داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا انه بقدامنت ارست زينا إرترا إثيوبيان دو السودان حبراو مجلس ياوسيان أبنو الزبات السنة شفنا كتابة بمعباي موت السنات نكيو أبنو الزبات ما يمنكم زمرحو حبراو سريت من بنفع بسقاسات تخايدو أب نيجيريا بحدقة نتوي 5 سبات دهايم كمستفى جنوب كوريا أمونغو أمريكان سمين كوريا استجمرت دبلوماسية وركب غلط السويعة زينا بزرزر إرترا فدرالوي ديمقراطية ريبابليك إثيوبيان ريبابليك دو السودان أقداسنت حبراو صعر مسفان سلام أب ريبابليك دو السودان كمون أب زباون أهجراون قدات بستوى هذا مركز إن مسرح زعلمه حبراو مجلس أوسيان زي 4 نقطات زحزة مجلس الزوجة بريزيدنت إسياس أفوركي قدام مينستر فدرالوي ديمقراطية ريبابليك إثيوبيا دكتور أبي أحمدن بريزيدنت ريبابليك دو السودان سالفاكير مايرديتن تمالي 4 مقابيت أبكتما جوبا دحري زكايدو ركبيو أبتزته تمرحتي نأقداسنت زباوي وهدتا ملكتم دحر زكايد وزته بدرجة منسترات قدات وصان كالوت منقستاويان أكلاتن طبوء ركبن عماماتن كمزهل لغيركا حاوراوي مدبات بمتقبار شوتو زباوي قطبا وهدتن مملا سقطاتن موقع كسر حد سمامي عام بريزيدنت إسياس أفوركن قدام مينستر فدرالوي ديمقراطية ريبابليك إثيوبيا دكتور أبي أحمدن أب ساعتات قدم قطري كتما جوبا أبزاء تولو بريزيدنت ريبابليك دو السودان سالفاكير مايرديت بناي كبر السلفن وكلت هزب بزقربو بهلاوي مسنادو انستسنه وقعوي أقبابلا غيرملام منستر قدات وصايات عثمان صالح أما خارب بريزيدنت آتو يمانا قبراب بوغن إثيوبيا دما منستر قدات وصايات دكتور ورقنه قبيه حلقات تغلال ستاف سراويت مكلخال جنرال سعار مكونن كمون وانا دايركتور صتا جنرال آدم محمد مس بريزيدنت إسياسن قدما منستر إثيوبيا أبي أحمدن حبيرم تقعيزم نيرام بريزيدنت إسياس أفوركي أب ريبابليك دو السودان زقبرون ناي حاد معالتين ناي سرح مبصح زازيمو تمالي أماسيو أسمراتيو أب نزوبة السنة أب زحلف حموشت عامتات بزتخايد السعري شفنا كتابت ناب 9 مئتاوي تكب بمبالو بتمحل الافتحمامات زي صعب موت تحت حموشت عامت السنات كم زمكة ميديكال دايركتور هوسبيتال السنة دكتور هينوك تكي حبيرو نسون إيرينا بزهاب حبريتا أما بزحتو كبابيتات سروع كتابت أب تكالت عنا كوهاب انكالو أب رحوقة طلات دماس سمويات عنا الناتن كساقسو كم زعمو بمقلاز نفس الصورات زكايدو أمكتتال قد محرسي 9 مئتاوي قصري أب حكمنا زقلا أديثات دما 7 مئتاوي تمبصحو أمنكاي موت السنة عبي أستواصو كم زقبرة قليسو ترئيو تمحلل افتحمامات بحفشة عصو عبايس عالن HIV إيدسن كأب بفلاي كقودلن كله بأنصارو زي تمحلل افتحمامات يوسقم هلاو قليسو هوسبيتال كتمات السنة أبزي وانزي وقولك إلاو عمسب كمزلو وزحبر دكتور هينوك هزبي أبصمن كريتا قزي بزكا يدو وفراو سريتن تكالت عنا بزسلسلو من ساق مدهانيت سرطانتون بسنك حمام عصو زسعب موت نابزيرو كمزورة بمقلاز أبز حلف عمت أبتكبا بسترعي حمام رسن تشكون جنيا مالته كرفس بوهر سعر هزبن تكالت عنانا بتحتقو السر كمزو على قليسهم هوسبيتال كتما السني نبرتين وسان زبطات تسني قولج هايكوتان فورتساوان أقلت كمزهر بتوسخت حبير الله أب نوزوبا ما يمني أب كنت عنا بحفشاكم أب زمرحو كباوي وصلت دما بفلا يزتا كوري قوسقواسات نتمهارو مع كلاين درجات وهيبو
ወኪል ቤት ጽሕፈት ሚኒስትር ጥዕና ብትንኡ ዞባ ነርሰ ሃብቶም ስብሓት ጽሬት ምዝውታርን ንጹህ ኣከባቢ ምውናንን ንልዕሊ 80 ሚእታዊት ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ከም ዝንኪ ብምግላጽ ተምሃሮ ጥዕኖም ንምውሓስ ከባቢኦም ብስሩዕ ከጽርዩ ኣዘኻኺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ተርእዩ ሕማም ዕቡድ ከልቢ ብፍላይ ኣብ ምምሕዳር ከባቢ ዳብረ ንምክልኻል ኣድላይ ስጉምቲ ክውሰድ ነበርቲ ጸዊዖም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ኣብ ናይጄርያ ኣብ መስመር ነዳዲ ብዝተኸስተ ሓደጋ ነትኩ ብውሕዱ 50 ሰባት ድሃዮም ከም ዝጠፍአ ተገሊጹ እቲ ኣብ ደቡባዊ ሸነኽቲ ሃገር ዘጋጠመ ነኩትጊ ህዝቢ ንዝለሓኾ ነዳዲ ንምቅዳሕ ኣብ ዝተኣከበሉ እዋን ብምኽሳቱ ድሃዮም ጠፊኡ ዘሎ ግዳያት ሞይቶም ክኾኑ ከም ዝኽእሉ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም እቲ ላሕኩይ ምስ ስርቂ ነዳዲ ምትእስሳር ክህልዎ ከም ዝኽእል ዝሓበሩ ሰመዚ ናይጄርያ ብዛዕባኡ ምርመራ ይካየድ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብቲ ሃገር ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ ህይወት 60 ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት ይገልጹ ናይጄርያ ብጸጋታት ነዳዲ ሃብታም እኳ እንተኾነት ብሰንኪ ብልሽውና ዝምታን ጸጥታዊ ዘይምርግጋእን 90% ካብ ህዝባ ተጠቃሚ ኣይኮነን ደቡብ ኮርያ ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተጀመረ ዲፕሎማስያዊ ርክብ ክቕጽል ጸዊዓ እቲ ሃገር ነጻውዒት ዝተቐርብ ዘላ ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ መንጎ ፕረዚደንት ዶናልድ ትራምፕን ፕረዚደንት ኪም ጆንግ ኡንን ኣብ ቪየትናም ዝተኻየደ ርክብ ብዘይስምምዕ ከም ዝተዛዘመ ድሕሪ ምቅልሑ እዩ ፕረዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃኢን ሃገሩ እቲ ዝርብ ክቕጽል ዘለዋ ድሌት ብምግላጽ ንትግባሪኡ ከም ዝጽዕር ትማሊ ኣፍሊጡሎ ፕረዚደንት ሙን ጃኢን ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተጀመረ ርክባት ንቅድሚታ ብምድፋእ እወታዊ ተራ ከም ዝተጻወተ ጸብጻባት ይሕብሩ ኩነታት ሓውሲ ደሴት ኮርያ ድሕሪ 50ታት ንፈለማ ግዜ ኣብ ዝሓሸ ሃዋህው ከም ዝርከብ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ ኣብ ወርሒ ሰነ 2018 ኣብ መንጎ መራሕቲ ኣሜሪካን ሰሜን ኮርያን ኣብ ሲንጋፖር ዝተኻየደ ርክብ ነቲ ኩነታት ኣብ ምህዳእ እወታዊ ተርኡ ከም ዝተጻወተ ዝፍለጥ እዩ ኢንዶኔዥያን ኣውስትራልያን ብሰንኪ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ወንዚፈኖ ዝጸንሓ ስምምዕ ናጻ ንግዲ ትማሊ ከም ብሓድሽ ከቲመን በዚ መሰረት ኣብ ከተማ ጃካርታ ኣብ መንጎ ሚኒስትራት ንግዲ ዝተበጽሐ ስምምዕ ክልቲአን ሃገራት ኣብ ቀረባ መጻኢ ውሑድ ቀረጥ ዘለዎ ጥራይ ንግዳዊ ንጥፍታት ከካይዳ እየን ብዘይካዚ እተን ሃገራት ክልተኣዊ ወፍሪ ንምድንፋዕ ብሓባር ክሰርሓ ምዃነን ኣብ ትርክብ ተገሊጹ ዲፕሎማስያዊ ዝምድና ኢንዶኔዥያን ኣውስትራልያን ኣብ 2013 ድሕሪ ምዝሕታሉ ኣብ መንጎን ዝጸንሐ ንግዳዊ ንጥፈታት እውን ብኣሉታ ከም ዝተጸልወ ጸብጻባት ይሕብሩ ኣብ መወዳእታ ዝኸበርኩም ሰማዕትና ኣብ ብሪጣንያ ዓርክኻ ወይ መጻምድኻ ሓንጊርካ ዝካየድ ዓመታዊ ቅድድም ክሬዝ ሄፕወርዝ ኣከታቲሉ ንኻልኣይ ዓመት ተዓዊቱ ክሬዝ ሄፕወርዝ ድሕሪ ዓወቱ ብቐጥታ ምስ ዓርኩ ቃል ኪዳን ከም ዝኣሰረ ተፈሊጡ ክልቲኦም መሓዙት ብደረጃ ዓለም ኣብ መወዳእታ ናይዚ ዓመት እዚ ኣብ ፊንላንድ ኣብ ዝካየድ ተመሳሳሊ ውድድር ንምዕዋት የቋወሙት ኣለዎ ተባሂሉ ኣብዚ ኣብ ብሪጣንያ ዝካየድ መሰናኽል ዘለዎ ናይ 380 ሜትሮ ኣዘናግዒ ቅድድም ክብደት መጻምድኻ ግድን ልዕሊ 50 ኪሎግራም ክኸውን ኣለዎ ክብደት መጻምድኻ ትሕቲ 50 ኪሎግራም ዝኸውን ግን መመላእታ ዝኸውን ኣቕሓ ተደራቢ ክትስከም ግድንታዊ ምዃኑ ተፈሊጡ ዘበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻሙ ኣርስታቱ ክደግመልኩም ኤርትራ ኢትዮጵያን ደቡብ ሱዳንን ሓበራዊ መግለጺ ኣውፅአን ኣብ ንዞባ ሰነይ ሸፈነ ክታበት ብምዕባይ ሞት ህጻናት ነኪዩ ኣብ ንዞባ ማይመነ ከም ዝመርሖ ሓበራዊ ጽሬት ንምድንፋዕ ጓስጓሳት ተኻይዱ ኣብ ናይጄርያ ብሓደጋ ነትጉ 50 ሰባት ድሃዮም ከም ዝጠፍአ ተፈሊጡ ደቡብ ኮርያ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተጀመረ ዲፕሎማስያዊ ርክብ ክቕጽል ጸዊዓ ዜና በዚ ፍጻም